السلام عليكم ورحمة الله وبركاته كل أنت ونعكسن دا وضيال كسر دو هذا برامج كده بهذا القيبت وحنوكو يجي ندرو ديان كصومالي دا ديان كصومالي دا أيه مدوين كلا صار دافع وحكت عن ناس عربر حيوجن أما بهسن كاسي أو سامين عروسكو يا شيء شعب كديان كصومالي دا إذا مر كان جاري هيركي وقت كا شعب كديان كا يا كهذي حزبية المعارك يا سدوا كلا كهذي حكومة دا إذا كلا دون وجدي سدوا كلا ما أمول كديان كا أيه هو جاميو مدح وين مصطفى محمد عمر أيه يجونا سيادة واحد ذي وحنا مالمه يقدم بيلارك يي إذا بره برشدة أي كده قال لهم يعني ثابت المعارك كدولة دا أيه ولي بشعب كدولة ديان كصومالي دا وركي قدم يا رماه زي يعني أجدونا يا سدوا كلا مدح وين دولة ديان كصومالي دا أو حري أما الشري حلي وشير لها أضياش ديان كصومالي دا سيادك وجه الله عرنت سعي بركة سيدو كلنا الجواب كل سيي حبنا كم إذا مقار كم إذا حزبية دا معارك ديان كصومالي دا وأرمان سعي بركة كهذي وعدين عايقف ديا الجامع وبل أرمان سعي بركة يوحى كنا يحلك يولي بمرن كهذا كتاعنا وحكوي دينه جامع سدوه ما شاء الله واحد ديان كصومالي دا أذينا دون كودن بي صومالي يدور الشدة دي يعني أنت بنديرد ساريني لكن هذا الدور الشدة حمد أنت بدنا يصور مات دين كصومالي هذا وحكيت عن سعر برر بحسن وآد وآد أمورهم بدن دليه آد المدد وحوي العيد إن لسكو آدين أيوة حكيت أرتك قرصنة بسم الله الرحمن الرحيم والسلام يا جدهم بمد الصوماليات ملك استيجون بحنا السلام الله عليكم إن أرتا حالة دين كصومالي الله يسره oo maaragtay to rabbi ha u dhaamo sida ay tahay meel adag oo aad iyo aad u maaragtay to qaab daran ee maraysa marka xaqiiqda laga hadlana heerka hadda wax marayaan yaani dadkii waa inuu is cuno taagan dadkii ya hadda sidii dugaagii inuu is cuno taagan meelaha qaar koodna in dadkii macluul iyo maxaan ku ilaahday to ay ku habsatay engacho ya en ya si aad hadda loo sheegaya oo saxaafada iyo warbaahintu ay u tabineysa oo baraha bulshada la soo dhigaya gobolka city culad ba u weheliisa en dhibaatada maaragtay baaxadale ee dhinaca maaragtay cunta yaraanta marka guud ahaan deegaanka Soomaalida dhibaatadu way wada saameysay guud ahaan deegaanka Soomaalida masiiba ku habsatay masiibada deegaanka Soomaalida ku habsatayna waxa weeyaan waa mid dad samee awyeen waa masiibo madaxweynaha deegaanka Soomaalida iyo maamulkiisu ay deegaankii iyagu ka abuureen oo iyagu ay maaragtay to ka sameeyeen marka maamulkii la rabay inuu deegaankan xaaladiisa la tacaalo ayaa inta masiibo soo xambaaray buu ku dhaafuray waata marka halkaasay dhibaatoodu ka taagan tahay in maanta deegaanka Soomaalida qaybo badan oo kamida ay dadku is cunaan gaajo daraadeed ay taagan tahay waka waata waxaan ogeyn in hatta Soomaaliland bila ka hor mudaharaad la sameeyay waxa xusuustaa ama la xusuustaa hooyo waayeel aha oo aad waxa way u soo jeetay dareenka dadka oo hoggaamiyaha xisbiga wadani ee Cabdiraxmaan Ciir uu booqday oo dadku ay mudaharaad sameeyeen oo aad u cabaneen qiimaha nolosha ama maciishada oo kor u kacay sicir bararkan ee maxaa deegaanka Soomaalida maamulkiisa loogu eedeyn kara maadaama arrinta sicir bararka ay tahay mid ee deegaanada Soomaalida ama deegaanada dariska ka jirta dunida ka jirta oo saameyn waxa weeye ee caalamka dhan ku wada yeelatay oo aysan deegaan kaliya ahayn waa sax marka dhinac laga fiiriyo ee la marmarsoonayo ee la rabo in maaragtay to wax la isku qorgooyo oo adiga fashilka iyo dhibaatada dhanka maamulka ah aad doonaysa inaad u raad gado waad maaragtay to waxaad ku galgalan kartaa oo aad lugta ku maran kartaa adduunka dhan bay waxaanu ka jirtaa oo waa sicir barar heer caalami ah oo in madaxweynaha Mustafa qoraal soo qoray waxa arkay uu ku leeyahay aan anagu ma naakeenin sicir bararka iyo abaaraha samaagaran ana waxaan leeyahay labadaba isaga keenay sekuela balaayo iyo baas isaga ka horreysay iyo masiibo isaga ka horreysay deegaankan maba jirtaba deegaankan waagii hore in talis macangag ah oo guud ahaan bariga Afrika saameeyay oo maxaan ku leeyahay to dhibaatooyinkiisa la wada ogaa yey ahayd wixii ka jiray Soomaali garan dhibaatooyinkaasi marka kuwa waxay ahayd systemka jira meesha qaabka oo wax u maamulayo in maaragtay to kuwa
يعني إن شغلي سبق أي تاي إن دتك اللايو لعبوريا لعجة شغليو لكن دتك أنت اللي تبيه أما اللي دليل مويانه أنت كلا أيام نوري أو دتك ميجا كنور يو دتك دنيار تاع يا دتك إن إسكامار تاي تو إن نور المعلومات كذا دعسة مرنا بنروشود عريري ما يسجلينن لكن ما أنت واحد كده شاي وحن لهين مامل يعني عدو أه وضد كديلا يا شري سمعها ويو قعنتو ذكو ديليا ما أنت مامل كهاد الشري وضد ك وحود ديليا سي أحمق نما أبغن أي كشرتو وأه إن الحالو فيو حالو فين لعكتي يرشينكي يوح الله عليه يوحي معقول أها بني آدم كوكون ولان لها أولاً كوح قار هيك عمه هذا كو أروت سواء قرر شدالكي كوح بي يا قبستي دمان كوحا هاسي وامامل كي قيب كيهين مامل كو أساقا أبورا يسعر بررك أبارتا هدي الله كيني مامل كو أساقا سيباهي وددكي ماشي وكبت بادين لها يلي وح أبارو ديغان كما جرتو ila iyo hadda dawladda deegaanka Soomaalida waa af gobaadsi oo yaan leedin la yaabin bay leedahay laakiin markay iyada dawladda deegaanka Soomaalida tahay deegaanka abaaru kama jirto wax allaale iyo wixii la keenay ee loogu tala galayna intaas oo lacag dhaqaalaha loo yaa la keenay meel yaani dadkii abaaraysna ee dhibaateysna wax loogu gargaarayo miyaad arkaysaa hadaad aragto waa meel wax ay qurba joog soo aruriyeen iyo wax dadka samafarayaasha ee khayrka jecel ay iska aruriyeen laakiin xukuumadda wax galay oo kasoo baxay ma jiraan haba yaraatee sidaas daraadeed xukuumadu abaarta iyo aafada deegaanka ka jirta iyo sicir bararka iyo mashaqada deegaanka ka taagan oo dhan iyada abuurtay iyada xambaarsan sideedana deegaanka Soomaalida madaxweyne caraysan ba xukuma madaxweyne caraysan oo dadka deegaanka u caraysan oo anuu waxay ka galeen aanan garaneynin oo afka uu abuur ka tuuray 24 ka saac oo dagaal ku jira oo wax khair laba afkiisa ayse ka soo yeereynin wax uun maaratay qofku kan xamooyaane ya deegaanka xukuma inta xukunka noocaas jirena deegaanka Soomaalida masiibo mooyaan lagu ma arkayo wax maaragtay to wanaag ah dadkuna waxay bilaabayaan dadkuna hadda waxay bilaabayaan inay dhintaan madaxweyne Mustafa markii la yiri war deegaanka dibkana ka jira hal laga wada hadlo ururadii mucaaradka u yeeray ururadii mucaaradka wuxuu ku yiri anigu saan rabaa inaad u hadlaysaan mooyaane si kale haday isaga u yeeray ugu waxaan rabaa buu yiri anigu sida aan rabaa inaad u hadashaan oo aad dhahdaan dawladdu ma abuurin sicir bararka iyo maxaan ku yiraahdaa ta abaarta ee cirka ka timid sicir barar baa cirka ka yimid سعر بركة يوكرين ما كينن عركنا كما إيمانن أبي أحمد ما كينن مصطفى محمد عمر بقى كينن مامور حمديسة مامور حمديسة هي مسوق ما سوقة هي وح إصدام مرنتها هدي مسوقة هي مامور حمدو أي عادة كون نقدان وأي نقطة وح أدو أت كم عاش يسو وأد معاش كاجا فيرسو كيرا ده سنكرت أكون ريال الله قدام بطني ما عنك دم dabadeedna ninka mushaarkiisu uu kun yahay kiiradii sokorka amerka kun laga siiyo intee saacadood buu noolaan kara intee ma wax meesha ku jira dadka qofka ugu mushaarka badan yaa wuxuu qaataa 20,000 oo bir wax noocaas ah Soomaali kara 20,000 ee bir kiiradii guriga iyo maxaan ku ilaahdaayto iyo labada maalmood hore kama badna marka masiibo aan ahayn maamulka deegaanka ee madaxweyne Mustafa uu hoggaamiyo ma jirto masiibadaas ilaa ay ka baxayso meeshana waxa weeyaan wax deegaanka Soomaalida u hagaagay male maalinku deegaanka yimid baan u halan gashay madaxweyne Mustafa in badan waa taageerayna waa garab galayna laakiin sida uu wax u wado waligeed iyo waaqeed wax u wada lama arkin madaxweyne aflagaado uu la fadhiya ay eeg tiifigu soo farisanaya waa aytamaya masiiba qof ee ururadii siyaasadda ee dalkan iyagu lahaa ee uu isagu ula sinnaa iyo wuxuu leeyahay haday ka hadlaan waxa anagu aan keenay waa sida iyo waa sida talaabaan ka qaadayna iyo u digdigleyn kara ma isaga dalka madaxweynuhu wuxuu aaminsan yahay dalka in la yiri qaado adaalahe ururada mucaaradka maadaama isaga iyo xukuumadiisa ay dhalinayaan madaxweynuhu musan xaq u leh inuu iska difaaco ayay u jeedinayaan
وحقبت بسجد دفاع كرا أفي سجد دفاع كرا يلا تقول حكول كان ويا حركي سعر بركة حركي سعر بركة أنا وسان ربو وحيلا دي جهرت كل كرة أمانة الو أمانة وحلو أمانة كنسو هذا بدن كنسنين أو دليش ووكس بدو وكنس ضي إيه وارهن مدحونه وعريسين يحي يسون عريسين وعادية ومستفى محمد عمرة ومدحونه ديان كصومالي أنت يي مادو وحجرت يبلشده حلها كراديو لكن مدحونه أفك تورة هي ومحامك ولا هذا تو إندها كجبر جمرسين هي ومحامك ولا هذا تو إن مركا أركتب عادي بعادي يابا يسو مركو كوي هذا وكوي هذا محامك ولا هذا تو إن أنا قصيدة أنا ربع سير مركا بهدي لا سير إن دافع ويل هذا تدروف أكو كلفة سئنا هذا شو مدحونه وحال ربع سو مدحونه ديان كا أك مدحوينه الديجان كإسقوا إنه ضدك لكلمه وأحزابته وقابله وضنت قرن كلا جوا ذا حضله ماشان ما تهله وحيسقوا إليه قري مستفر لقى ما هو ذا الله هي ماشان يحافد يسي معها وحمار تايت الله ذا الله هي وضنت الديجان كسومالي ذا قري مادة معها وحلا جوا ذا حضله يو يحافد مادة وحلا مارتي إن وحلو رادينا يمعها وضنت الديجان ك قري إبراهيم داره يحافد يسي معها وحلا جا حضله يو وضنت الديجان كسومالي ذا هي مجتمع عن سلو بتبادية نبوا وينو أركتلي سلي مادة أنا أركتلي إيش قاية أني عرفت ذي ذا يقول تاجر وصعب كأيتهما ده هذا 70 أيام بنان كهك هذا 70 أيام هذا ما صدق جمعوا على الدولة لو حارك هي فرقة توري واضح هذا ما صدق فيري وحي وحكمها هي جوست هي بهشو حكمها هي جوست هي واحد من دولة الكهد اللي كا ما رتايته من واحد فضد معها وادتك وجود جن إلى يحد مارك تايتو أسترنا دوني واحد بدن إن هوس لو حليو لكن ما أنت أفكو فرتي واحد كينا يوام حي دلكي يديان كي هكو العيا واحد أدو مزمونك في جامعو وانا أسلقي ريا وانا لفانسية وانا لوضع أركا وانا لوضع درقسيني حي مصيبة ديان كي إنو سعر برر بحسن وكجرو مصيبة إنو كجر تدي سعر ما سعر ما وفيري هرتا هرتا أنا أسلقي رو أنا أدو أنا أسلقي رو ديان كي واحد كجرة وانا دافن سعر بر دكي با إنو اسعونو فيري معناها سيخد أدقى أدقى سني سأنوكو مقص بنا أدقى سو مايا معناها هركي هو أدكا هركي هو حما أمريكا هو عصلا إن أي سعر برك إنه قاري أو واحد أطلق رأي لثو أوجي هوية لكن واحد لب هني هاي حلكة مو نقول كلام ركوب والله بصدق ما كل يرى هذا حلكة سأل واحد لنكر أرنتن حلكو مدحون مصطفى محمد عمر هرايبو وحويري وحبك كما قبان كرو ما أهرنتي ضد بضم وأهرنتي بيلا هين لكن ما أهرنتي وأكون تلاجل سمعنا قرآن سابقا إنه واحد كقبط أم السعودة سعرك واحد هير كان جارسي ديان كدولة بكتشرتة دولة كتشرتنا مدحونه وسجى مدحونه كا لبا مدوي واحد حال صدي حد مرها سد نبقى هوشان إنه واحد لوجا قبطه أو مدحونه من أحزاب معارض كأب أو كعرريو إج مدحونها عيرين عنا علوش لسكي علو الغبام مغش مدحونه نبك يشدده إيه وحن أردن إنه سو آباء يهوي ويهي بوقي هاي مره دو آباء يهوي ويهينا وها أربعة إن دتكو أي سفهمين هاي فهمينا وأنا اللي فهم يا سمع قرن ولا سفهم يا مدح وين تقول ككسر بحضو والله إني ربتكو سيشريسا ما المك هو بكو سيشريسا البرك الله بمدوي مدحونه قد كانوا كسر بحضو أو أنت بعرفش كدكتو حزاب السياسة ذي الديجان كان يجو إسكاله يجو ملكي لياشة وأن إسقى أدب فلسطينين وأن إسقى هباي يرتاء إن لجو حشمين يحكم الدبوه جان وياهم ويانا وحكر الله جو حشمين يا إسجيرين إن تو ساق حايستو أو جرب كدكتو يجو إسكودوبان إسقى كإيمان كرتاء حزاب إسقى فوجين يا إسقى على ودك أبوري إسقى النحلجة إيو مصيبة قايبين يا وحاصل إن أنتم مركز شوتشيو أو جرب كدكتو هل تشهي سياسة دي ديجانك هذا غارها يسعر بركة إيو وحنا قدام لجود تشين لها وين يال إن سماها إس عسل الكرسي جميل هدي محاك كل جاي ماشى أدوس عسل وين يا تقول إسكر هدي ماشى سقو مالها عبد الله يسولم هدي بلا يدي عبد الله بلا يدي عبد الله بلا يدي عبد الله قاضي بقاضي سجنه ريا إلهي قال أنت أنا كبر ندك بيا ما عندك سنان كلام دي حقيقي هدوم مدح وينه فهمي واي وحن وينه ديان كيسية هاي أو وانا كم مولي وايو تقول سكع قباني كل بسيط الله سكع قبان كرو يا الله سكع قباني أبي بالأبي
بحال آدي إن رحمة ياشر رم بحال آدي أم حارة بحال آدي أرو مدى سايا كو كلفة يا إيه مركات أدوك داد كاقي عدو كردغتو إيه إيهي عدو كنقوتو إيه إيهي عناها قبطو إيه ديغانك سومالي دو ماشي كري أي فانا كو هرده وديغان ويشك جيغا فانا متغانا كوحدة اللي يريه هدو حتى يتوبي أي حسوقي سو إيه لدبار تشاريو ومال كستي أول لغو أركو مكوي بارداي يو أرجو وحارك أم دلوي مركز ديغانك سو عره تشوشي دو بيهين أدون ما سواء كذا أدون ما إيه إنه مركّ دين عنا فانو هيا أو ربع هيا أو هاي لكن ما هاد الكرتان وديمان كرتان لكن ما هاد الكرتان سواء كذا دت كديان كمركّ وحنا ليه هاي وركع أو أنت فدي ككع ذان هي دلمي أنت إن كبدن حمشان ما صورة جل ما ما أها صورة جل ما دحين مصطفى دو جرا ويديان كيس يدت كيس إن وناجة كراديو وحل كودا يلا حساب تن كودا وأش قيم وياه أقوله أنا إذا الحكومة أفكان أكتر إن كسارة يا وحصعنا يا ما أها دت كوا إن أي إسكتورا هريدة هذا ما سنتايز سؤال ده مثلا عن جعل أنا ساقه وحوي جنع ستة dadku aad baa ugu cabanayaan waxay leeyihiin ganacsiga dhigmirta noqdeen oo dadkii shacabka ah masakiinta ah waxa weeye aan waxba baheysanin bay wax walba ee ku qaaliyeen ganacsatada iyada maxay leeyihiin waxaan mustaqbalka ganacsatada maya ganacsatadu way ku qasban yihiin xukuumadu iyada wax walba dibka oo dhan iyada wada canshuurti bay qaadaysaa laaluush bay qaadanaysaa waxay qaadanaysaa wax aan suuragal ahayn bay qaadanaysaa إن معيشة دي كله إلا سود تشين لها يوحي دمارة أيضو أي فضودان لهايد أوردن يي أتكين إيسا إيادا مركة وحن مركة شين كي دولار كاها ونين مدح تويدة كي دولار ودن رادي إنتا اللي آذو وچالا يميرا حاس اللي آذو داما وحالا ليوحي دولار هالا عروريو إن شوانا لغو قراهيو إن شوانا لغو قراهيو تدكونا هدنا العاق أدك بيربان جنعسة تدي وشكيا راشين كي يوحي أهيسين aayr way u kaadinay inta xaaladu dagayso dawladdu markaa iyada waxa walaaqaysa iyada waxa walaaqaysa ganacsatadu aad maraha ganacsatada hadii inta culayska laga qaado wareedhe nin laba caagadooda saliid la yimi oo maxan ku irsaaqad ka raadinayay hadii caagadan wuxuu ku gado birita ay caagad kale u soo gooyinaynin wuxuu sameeyay fiiri kartoonka buskudka markaad gado lacagti aad ku gaday hadayna شن كارتون العقدي أكو قدي هذا كارتون كوسو قوين ويدا كور كان عسات هذا نب كان هايستا فيري لا لوش بلقى قاضية يا عنشور يو بلايا كلو إن إنه أقولن مرضو دي با يا كوجبتي نب كو أن مركب وحكومة ده هذي اللي هذا بلا عدد حد تعالى قيمة هلا جمع بدن كرو بلا عدد دم بيسوق جلسنا ولا سلتش عن قوين يا اللي هذا دولة دون أي كبس فير دولة دون غالة هاي سا دولة دو كبة سمين كرتها سواء غير جناس تري كبة كرتها سواء غير ده كم باهدا أول ما أنا يي هذا أنا اسمعنا عن قرك أسرا يي دولة دو كبة كرتها دولة دو مرة أنا يا جماعة بدنا مصطفى شنو اللي عقوا نعرفه مرة بو هل بولد أه هل بولد أم حكير أنا ملك لا أدم أقربه أنا يقول في عندها ما ديجان دن يال بتوين مليون أو بني آدم أو هادنا توين مليون عيلة أو قا قاون أو أول هو رقعة دي قد يعشرة هيل تشري أنا يقول في عندها اللي هو ما معمول كرو مركا هذا ما سنتها شاب كودي واب حسمي قلت له بورتا فردا أنت الله يكون أنفع عن لنا هذا ما هتني الجامعة ده وديال قطب كان أنت سيم كسر قبل جبيننا تاني كلهم تبغوا حالك ودافع الناس أسيو نودقي